السلام عليكم الخوت، معكم أسامة خويا باش. في هاد لا فيديو هادي غادي نشوفو لو كور ديال l'analyse fonctionnelle. دونك هادي سي ان كور تري امبورطون بالنسبة لي زيليف ديال ليسي تكنيك، سوا سيونس تكنولوجي إلكتريك ou bien سيونس تكنولوجي ميكانيك اللي كيقراو سيونس دانجينيور بيان سور. وبالنسبة للناس اللي مدايرين سيكل دانجينيور ولا اللي مدايرين جين إلكتريك ورا الباك. هاد l'analyse fonctionnelle شنو هي؟ دونك سي اون اناليز اللي كدار بالنسبة لي بروجي ou bien بالنسبة لي برودوي اللي اللي بها كتقدر تاناليزيه مزيان، كدير ليه لا ديسكريبسيون ديالو مزيان. دونك اي برودوي ضروري مدار ليه لاناليز فونكسيونيل باش يكون مفهوم مزيان وتعرف دو كوا يساجي ولاش مديرين هاد البرودوي هذا. هاد لاناليز فونكسيونيل كاينه واحد لا ميثود ا سويفر اللي خصك تبعوها كلشي باش تكون اون اناليز مفهومه لا بلوبار. دونك هاد لا ميثود اول حاجه كاينه لا بيتا كور. الوغ لا بيتا كورن هي اول حاجه كاينه في l'analyse fonctionnelle. دونك فوالا اللي كاينه، فوالا الشيما ديالها هي هادي. دونك كاين 3 questions à répondre. Voilà, la première هي à qui le produit rend-il service, la deuxième sur quoi agit le système, et la troisième dans quel but le système existe-t-il. ou bien sûr au milieu تما غنديروا le nom ديال le produit. الشيما ديالها هي هادي. دونك كاينه لا ريلاسيون ما بين هذا وهذا، ما بين هاد لا كيسيون هاد لا كيسيون وهاد لا كيسيون هادي. دونك فوالا هادي هي الشيما ديال البيتا كورن. وفوالا لي كيسيون اللي كاينين فيها. ديما هاد لا كيسيون كاينه هنا، هاد لا كيسيون كاينه هنا، وهاد لا كيسيون كاينه هنا. نشوفوا دي زيكزامبل باش نفهموها مزيان. باغ اكزومبل ناخذوا هاد البرودوي هذا سي اون طوندوز ا غازون، هي اللي كتخلينا نقصوا من الربيع من كيكبر ولا شي حاجه بحال هكا. الوغ لي كيسيون، دونك الشيما هي هادي كيف ما كتشوفوا. دونك نشوفوا لا بروميير كيسيون ا كي لو برودوي رونتي سيرفيس، يعني هاد لو برودوي لمن مدير هاد البرودوي مديرين بالنسبه لي زوجاجي. Sur quoi agit le système, sur quoi il agit. Bien sûr, il agit sur la hauteur des brins d'air. Ou le but du système, c'est pour réduire la hauteur des brins d'air. Ou on a qu'un dire le produit. Par exemple, le produit هذا store automatique. Donc هذا store هو اللي كيخرج من اللي كنبغيو par exemple نضلوا واحد البلاصه اللي كاينه فيها الشمس. Alors, accueille le produit service. Donc pour les usagers aussi. Ou sur quoi agit le système. Il agit bien sûr sur le niveau des الشمس في la zone. Ou donc quel but, c'est pour protéger une zone du soleil. Voilà, au milieu كنديروا le nom ديال le produit ديالنا. donc كيف ما كتشوفوا ديما les questions كاينين بلاصتهم. الشيما هي هذيك، كيبقى يتبدل غير les questions كتجاوبوا على les questions en fonction ديال هذاك le produit اللي عندكم. La même chose pour la calculatrice par exemple. Voilà, on se donne السميه ديالها. donc السميه ديال le produit calcul à qui le produit rend service, soit pour les élèves, soit pour les usagers en général. Ou sur quoi agit le système, sur des données, sur des opérations mathématiques, la multiplication, la somme, la soustraction, etc. Et le but, c'est pour effectuer des calculs. Donc chaud. Donc voilà les 3 questions avec les 3 réponses au schéma كتبقى هي هذيك. Alors ندوزو للحاجه الثانيه après البيتا كورن. كاين دياغرام دو بيوفر. alors دياغرام دو بيوفر حتى هو الشيما ديالو هي هادي. دونك كاين هنا كاين توجور لو سيستيم، كنديرو السميه ديال لو سيستيم وكاينين دي زيليمون. هاد لي زيليمون سا ديبون دو برودوي، يعني كل برودوي عنده واحد لي زيليمون. alors شنو هما داك لي زيليمون؟ هادوك لي زيليمون كيكونوا بارفوا كيكونوا باغ اكزومبل شي حاجه عندها ريلاسيون مع لو سيستيم. باغ اكزومبل l'environnement, باغ اكزومبل l'utilisateur, information, énergie, yani des éléments en fonction du produit. Alors شنو كاين عاوتاني؟ كاين la relation ما بين هادوك les éléments ou le système. alors les relations, كاينين deux types de relations. كاين des relations, c'est-à-dire des relations, c'est-à-dire des fonctions de contrainte. كاينين des fonctions principales. alors شنو هي la différence ما بيناتهم؟ c'est que les fonctions principales وهي واحد la fonction عندها واحد la relation avec au moins 2 éléments مع le système. يعني par exemple هاد fp1 donc il a une relation ما بين élément 1 et élément 2 ou le système. La même chose pour fp2 ما بين élément 3 et élément 4 ou le système. par contre les fonctions de contrainte كتكون la relation غير ما بين l'élément ou le système. يعني ما كتكونش relation ما بين 2 éléments. une fois que tu as une relation ما بين 2 éléments ديك الساعه كندويو على fonction principale. نشوفوا des exemples هاد diagramme de Peirce. Voilà par exemple le système de l'emballage.
دونك لا بليبار دي طون كيكون عاطيكم هاد لي زيليمون هادو وكيكون عاطيكم هاد لي فونكسيون هادو سو فورم دي فراز. يعني كاينين يعني نتوما شنو كيبقى لكم ديروا كيبقى لكم ديروا غير لي غولاسيون تسميو شي دي اف بي 1 وشي دي اف بي 2 وشي بيان سور كاينين دي زاستوس. يعني اول حاجه سيبوزو بلي بلي ما كاينينش هاد لي غولاسيون نشوفوا حنا كي غنديروهم. الوغ اف بي 1 كنشوف اف بي 1 كنشوف بعدا لي زيليمون كاين utilisateur environnement pad écologique doseur information réglementation ou du système emballage. كنشوف اف بي 1 هي informer le client sur la composition. alors كنشوف هنا دو مو عندي informer وعندي client. alors كنشوف information هاي information يعني تابع الانفورمي وكليون تابع utilisateur. يعني اوتوماتيكمون هذه راه هي لا فونكسيون برينسيبال دونك غادي ندير لا ريلاسيون ما بين انفورماسيون utilisateur وامبالاج ونسمي اف بي 1. La même chose pour FP2, permettre au client de réceptionner le kilo de pâte. Alors, qu'il y a une relation ma bien utilisateur ou ma bien pâte. Donc, il y a FP2. Voilà. Alors, بالنسبة للآخرين FC1, donner les informations de cuisine et conservation. يعني qu'il y a une relation juste غير l'information, يعني information مع l'emballage. FC2, réglementation, c'est-à-dire la réglementation مع l'emballage, c'est FC2. FC3, respecter les contraintes environnementales, c'est-à-dire environnement. La même chose pour les autres. FC4, contenir 1 kg, c'est-à-dire les pâtes écologiques, être éco-conçues, ou doser les portions de pâtes, FC6, il y a la doseur. Voilà, donc je trouve qu'il fasse un diagramme de Pufre. Il y a des éléments, il y a des fonctions principales, des fonctions de contrainte. Fonction principale, la relation avec au moins deux éléments dans le système. Ou les fonctions de contrainte, donc la relation juste avec l'élément et le système. Voilà par exemple l'exemple de la patinette électrique. Que je joue il y a 4 éléments. Et les éléments dépendent comme le système. On a un conducteur, environnement, normes, règlement et énergie. Ou que les fonctions. De FP1, donc se déplacer sans effort, sans polluer ni faire de bruit. Alors quand je joue sans polluer, il y a un environnement. Ou se déplacer sans effort, il y a le conducteur qui se déplace. Il y a FP1, mais le conducteur ou le patinette ou l'environnement. FCA, avoir un beau design. Quand je suis conducteur, environnement, normes, règlement, énergie, je connais le beau design, bien sûr le conducteur. FC1 a le conducteur ou le patinette. FC2 a les normes ou le règlement, c'est-à-dire bien sûr le FC2 les normes et règlements avec le patinette. Ou FC3 sera accordé à une source d'énergie externe. Bien sûr, c'est l'énergie. Donc voilà le diagramme de Pufre. Je fais بيتاكور نو دياغرام دو بير ندوزو دابا لاكسيغرام اللي مهم بزاف وهو لاكسيغرام A0. الوغ لاكسيغرام A0 هي الشيما ديالو. الوغ كاين هنايا لا فونكسيون جلوبال كاين بعدا لو نون دو سيستيم. يعني لو نون دو سيستيم كتكتبو هنا وكتجي هنا كتكتب لا فونكسيون او بيان لوبجيكتيف دي او بيان لا فونكسيون ديال هذاك لو سيستيم ديالك شنو كيدير. وكتجي كتكتب هنا في لا ماتيير دو اونطرون سيتادير شنو اللي عندك في لونطري. يعني لي زوبجي اللي عندك في لونطري وفي لا سورتي شنو كتحصل في لا سورتي وبيان شنو عندك في لا سورتي. بيان سور افيك دي انفورماسيون بيان دي بيرت. وكاين هنا دي دوني دو كونترول WCRE. فوالا باغ اكزومبل دبليو كتريبريزونتي لينيرجي. واش كاينه انرجي الكتريك واش بنوماتيك واش هيدروليك واش ميكانيك ايتترا. كاينه لا كونفيغوراسيون c'est-à-dire le matériel employé يعني واش avec un microcontrôleur ou bien avec un automate. Ou le réglage, il y a les réglages de la vitesse, les paramètres électriques, ou la commande, c'est eux. Ou le marche-arrêt avec des parcelles par exemple, avec un bouton, etc. Donc voilà, c'est l'axigramme A0. Donc je vous bien sûr des exemples pour le produit par exemple lave-linge. Alors, lave-linge, ou يعني كيف ما قلت لكم هنا اول حاجه كنكتبوا لو نون ديال لو سيستيم هنا في الوسط كنكتبوا لا فونكسيون ديالو c'est-à-dire نيتواي لو لانج. وفي لونطري شنو كيكون عندنا لانج ستال وشنو كيكون عندنا عاوتاني لو وشنو كيكون عندنا لو برودوي. يعني خاص يكون عندنا لانج ستال وخاص يكون عندنا لو وخاص يكون عندنا لو برودوي باش نديروا لا فونكسيون ديال النيتواياج. الوغ في لا سورتي يعني افيك هاد لو سيستيم في لا سورتي شنو كنحصلوا على لانج بروبر ياك. وكنحصلوا bien sûr على des sorties par exemple le bruit ديالها la chaleur avec l'eau usée les voyants indicateurs de temps اللي كيبانوا لنا هنا etc. وفي لا configuration كما كتشوفوا ضروري خاص تكون une présence d'énergie.
choix de cycle de lavage واش بغينا par exemple lavage automatique, lavage manuel, lavage programmé, réglage de la vitesse, les consignes de l'utilisateur après un marche, après un arrêt, etc. Donc voilà, c'est ça. Donc كيتمشوا هذا هو l'actigramme A0 pour هذا le système هذا. نشوفوا le système هذا اللي هو un barrage hydraulique. Un barrage hydraulique, شنو كيدير هذا barrage hydraulique؟ شنو كيدير؟ donc il utilise l'énergie hydraulique pour produire de l'électricité. يعني من الماء كنستعملوا من الماء باش pour produire l'électricité. alors في l'entrée شنو كيكون عندنا؟ كيكون عندنا لو retenue اللي هو لو كيكون في الباراج، وفي لا سورتي avec هذاك avec le système ديال الباراج hydraulique وهذيك لا سونطرال هيدروليك اللي كاين تما، كاين في الاخر كتخرج لينا اون انرجي الكتريسيتي. بيان سور كاين واحد لو بروي، كاين واحد لا شالور، كاين لي فويون بيبيتر دو كونترول اللي كاين اللي كتكون في لا سونطرال هيدروليك etc. La même chose pour la partie configuration بحال لو سيستيم اللي كنا شفنا tout à l'heure. Donc voilà هذا هو l'actigramme A0. alors l'actigramme SAT. l'actigramme SAT bref شنو هو c'est un ensemble d'éléments en interaction, c'est-à-dire كيكون عندك واحد لو سيستيم وهذاك لو سيستيم كبير بزاف، يعني ديجا في هذاك لو سيستيم كاينين بزاف لي زاكتيغرام A0. يعني لو SAT c'est un ensemble d'éléments, c'est un ensemble d'actigrammes A0. يعني كيكون A0 A1 دونك كيكون بزاف كيكون لو سيستيم مقسم لك بزاف لي زاكتيغرام A0. دونك هو هذا الدياغرام ديالو بحال هكا كي ريبريزونطي في هذا الشكل هذا. باغ اكزومبل دونك عندنا هاد لا بوط هادي فوالا فيها A1 فيها A2 A3 A1 تي عندها واحد لونطري وعندها واحد لا سورتي A2 كتاخذ لا سورتي ديال A1 A2. دونك سا ديبون دو سيستيم مي لو برينسيپ هو هذا. لو برينسيپ يعني هي كتكون من بزاف لي زاكتيغرام A0، هذا هو لو برينسيپ ديالها. يعني سا ديبون دو سيستيم. نقدر ان سيستيم ما فيهش كاع السات فيه غير الاكتيغرام A0، نقدر ان سيستيم اللي فيه بزاف لي زاكتيغرام A0 دونك فيها ان سات. دونك نشوفوا ان بتيت اكزومبل. باغ اكزومبل هاد ليكزومبل اللي عندنا دابا فوالا هذا بوغ ان سيستيم اللي كنشوفوا باغ اكزومبل هنا l'actigramme الاولى دونك acquisition des entrées. دونك شكون اللي كيدير ليا l'acquisition des entrées؟ دونك لو سيستيم هو الانترفاس دونطري. دونك هذا كامل سي لو ميم سيستيم دونك ولكن مقسم لبزاف الحوايج. دونك هنا الاول دونك عندنا الانترفاس دونطري. دونك الانترفاس دونطري لو رول ديالها سي l'acquisition des entrées. الوغ شنو كتاخذ في لونطري؟ كتاخذ لي كونسين دو لوتيليزاتور، وفي لا سورتي هي كتعطيك لي زانفورماسيون توتوريال، يعني سوا دي باغ اكزومبل دي زانفورماسيون فري سوا دي زانفورماسيون فو. الوغ هاد لي زانفورماسيون هادو فين غادي يمشيو؟ دونك بيان سور غادي يمشيو لواحد لونيتي دو تريتمون اللي هي لو ميكرو كونترولور. هما كيدخلوا هنا لو ميكرو كونترولور. الوغ لو رول ديال هاد لو ميكرو كونترولور شنو؟ il fait le traitement ديال هاد لي زانفورماسيون اللي خرجوا ليا من l'acquisition des entrées. و bien sûr lorsqu'il fait le traitement هو كيعطي des ordres de fonctionnement. هذوك لي زوردر كيعطيهم par exemple l'interface de puissance، يعني pour par exemple pour tourner un moteur, pour tourner une pompe, pour sortir un vérin etc. donc ça dépend du système qui met les quoi. donc كيعطي l'interface de puissance اللي le rôle ديالها c'est l'affectation des sorties. يعني هذوك لي زانفورماسيون اللي جاوك من الميكرو كونترولور كيدخلوا لهاد لو سيستيم هذا ديال l'interface de puissance وكي affecter les sorties en fonction شنو جانا في l'ordre de fonctionnement اللي خرج من عند الميكرو كونترولور. ou bien sûr pour affecter des sorties par exemple pour tourner un moteur il faut l'alimenter. donc le microcontrôleur كتجي من عنده غير la commande. donc comme ça l'énergie va distribuer par exemple vers le moteur. يعني comme ça le moteur غادي يدور. يعني هادشي كامل يعني هاد لي 3 زاكتيغرام شنو لا سورتي اللي بغينا حنا في الاخر هي لينيرجي ديستريبيي فيغ لو موتور. و لانفورماسيون منين غتجيني في الاول؟ غتجيني من الانترفاس دونطري يعني لا كونسين ديتيليزاتور. هنا غادي يدخل لي دوني، ابخي لي دوني غيمشيو للميكرو كونترولور، ابخي الميكرو كونترولور غادي يصايفط الانترفاس دو بويسونس هادش ابخي غادي يمشي ليا لا سورتي اللي بغينا حنايا. pour l'alimentation qui vont تشوفوا هاد لي deux sont alimentés par une énergie électrique 5 volts continue. par contre هادي alimenté ب 24 continue. يعني خاصكم تشوفوا حتى لا ديفيرونس ما بين الانرجي تستعملات واش كونتينيو واش التيرناتيف واش رينوفلابل واش نون رينوفلابل etc.
كما شفنا البيتا كورن بيوفر اكتي غاما 0 سات. دونك كاين دابا الفاست. الوغ الفاست سي فانكشن اناليزيس سيستم تكنيك. هادي سي اون ميثود donc c'est une méthode qui permet de répondre à trois questions. Donc voilà la structure ديالها هي هادي حنا غادي نشوفوها. Donc il y a trois questions à répondre pour réaliser هاد le fast هذا. Alors la première question est pourquoi cette fonction est-elle assurée? La deuxième, comment cette fonction est-elle assurée? Ou la troisième, quand cette fonction est-elle assurée? يعني باش دير هاد la structure هذه خاصك ضروري tu dois répondre à les questions هذه. و ça dépend du projet, ça dépend du produit. يعني كيف ما قلت لكم la structure ديالها اول حاجه كتكون عندكم la fonction principale. يعني la fonction principale ديال le système ديالكم. يعني هي la fonction de service 1. Alors هاد fonction de service 1 كتقسم حتى هي بزاف لي فونكسيون. Ça dépend du projet كيف ما قلت لكم. Par exemple pour هاد le cas هذا عندنا une seule fonction de service يعني هي la fonction principale كتقسم بزاف لي فونكسيون. يعني هنا pour هاد le cas هذا عندنا deux fonctions techniques. Fonction technique 1 et fonction technique 2. Fonction technique 1, fonction technique 2. Voilà. Pour la fonction technique 1 par exemple حتى هي فيها كتقسم 3. Fonction technique 11 12 13. وهذه حتى هي 21 22. دونك حنا شنو لوبجيكتيف ديالنا؟ وهو بغينا نعرفوا هاد لا فونكسيون تكنيك 11 منين جات. يعني هي جات من فونكسيون تكنيك 1 اللي كاينه فونكسيون سيرفيس 1. لا ميم شوز بور فونكسيون 2 1 جات من فونكسيون 2 ماشي فونكسيون 1. يعني شنو بغينا باش نعرفوا هادي شنو غنديروا ليها باش بوغ رياليزي هاد لا فونكسيون. يعني خاصنا نقلبوا على واحد لا سوليوشن. هي la réponse de la question تاني comment cette fonction est-elle assurée. يعني كاين واحد لا سوليوشن اللي كدار pour réaliser هذيك لا فونكسيون. يعني chaque fonction عنده واحد لا سوليوشن ديالها سوليوشن كونستركتيف A. فهمتوني؟ دونك فوالا هذه باغ اكزومبل عندها سوليوشن A سوليوشن B سوليوشن C سوليوشن D سوليوشن E. هاد سوليوشن pour 22 هذه pour 21 pour 13 pour 12 pour 11. يعني كل فونكسيون عندها لا سوليوشن ديالها. دونك نشوفوا ان اكزومبل pour bien comprendre هاد لو فاست هذا. Voilà, par exemple, le pilote automatique. Donc voilà, la fonction principale est maintenir le cap. Alors qu'il y a trois fonctions pour faire le maintien du cap. Il y a trois fonctions. Il y a gérer le système, il y a diriger le bateau, ou il y a orienter le bateau. Donc il y a trois fonctions. Je vais vous la fonction pour là. Alors, fonction de gérer le système. Gérer le système. كاين فيها دو فونكسيون كاين دوني دي زوردر وكاين اكيرير دي انفورماسيون. يعني خاصني نشوف انا شنو هي بلا ما تشوفوا الكارت الكترونيك. يعني خاصني نشوف شنو هما لي سوليوشن اللي نقدر ندير باش بور دوني دي زوردر اي بور اكيرير دي انفورماسيون. دونك جو دوا افوار واحد لا كارت الكترونيك ولا واحد الميكرو كونترولور حيت هو اللي كيدير ليا لاكيزيسيون ديال لي انفورماسيون لو تريتمون ديالها. دونك فوالا لا سوليوشن كونستراكتيف هي كارت الكترونيك. نمشيو دابا لا فونكسيون ابري ما سالينا عليه نمشيو نشوفوا لا فونكسيون الثانيه ديال ديريجي لو باطو. الوغ كيفاش غنديريجيو هاد لو باطو هادو؟ كاين واحد لا فونكسيون اللي هي مانوفري لا بار فرانش. يعني هاد لا بار هادي خاصك تحركها. الوغ كيفاش غادي نحركها؟ بيان سور سي ان سيستيم اوتوماتيك دونك ما غاديش نحركوها مانويلمون. دونك خاصنا ان اوتي اللي غادي نقدروا به نحركوا هاد لا بار هادي نحركوها اوتوماتيكمون. دونك افيك ان فيران الكتريك اللي هو هاد لو فيران هذا. Donc pour diriger le bateau, il faut un vérin électrique pour manœuvrer la barre franche. Voilà, شو هذه هي لا سوليوشن ديال هذه. ما نقدروش نقولوا هاد الفيران électrique هي لا سوليوشن pour donner des ordres ولا pour acquérir des informations. وفي الاخر دونك كاين اورينتي لو باطو. كيفاش on va orienter le bateau؟ دونك خاصنا نميزيرو لو كاب. alors باش نميزيرو لو كاب خاصنا لو كومبا. Donc voilà, هذا هو le fast pour هذا السيستم هذا. يعني هاد l'analyse pour هادشي اللي كاين pour l'analyse fonctionnelle. alors هاد l'analyse fonctionnelle كيف ما قلت لكم ça dépend دابا نوريتكم غير لا ميثود ا سويفر بهاد لي زيكزامبل اللي وريتكم. ولكن هي dépend du système étudié. يعني اول حاجه لو سيستم اللي عندكم خاصكم تقراوه مزيان. يعني تفهموه مزيان دو ا زد. شنو هادي شنو كيطرا شنو لو رول ديالو شنو كيدير شنو هما لي فونكسيون اللي كاينين شنو هما لي سوليوشن اللي كاينين. دونك باغ اكزومبل بور ليكزامان دي سيونس دانجينيور ديجا كلشي هادشي كيكون في دوكيمون ريسورس.
يعني خاصكم غير تقراو مزيان لو سيستم، تقراو مزيان كاي تشارج وتفهموه مزيان، وابخي راه كتبقى غير تعمر وصافي. يعني خاصك اول حاجه خاصك تفهم لو سيستم كيفاش كيخدم وكيفاش كيدير، ابخي راه تبع لا ميثود راه غادي تخرجوا مزيان. Je pense voilà هادشي اللي كاين pour le cours de l'analyse fonctionnelle. donc نتمنى تكونوا فهمتوا الكور. بون فوالا دونك كيف ما شفتوا دونك هذا هو لو كور ديال l'analyse fonctionnelle. دونك نتمنى تكونوا فهمتوا كلشي، واللي عنده شي تساؤل ولا شي كيسيون ولا كيف ما كانت نوعها، سوا بور هاد لو كور هذا سوا بور دوطخ كور اللي بغيتو نديرو ليهم دي فيديو، خليوهم كومونتير ونتمنى تكونوا فهمتوا مزيان. فوالا وما تنساوش اللي عجبكم لا فيديو ديروا جيم وديروا ابوني باش يوصلكم الجديد ديال لي فيديو. وشكرا، السلام عليكم.